صلوات پڑھو آل محمد پر، اللہم صل علی۔ صلوات دا پڑھݨا عظیم عبادت ہے، اچی صلوات پڑھو، اللہم صل علی۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ کافی مجمع، سارے مل کے ٻولو، نعرۂ حیدری۔ با آواز بلند صلوات پڑھو۔ کوئی لمبی چوڑی ڈپٹی نہیں۔ بھائیاں کول، بزرگاں کول دعا گھنݨ دی خاطر حاضر، دعا کر چھوڑنی۔ ظالماں دے سجاد وطن تے ول ونڄ۔ جیڑھے مکاݨی بݨ کے آئے ٻیٹھے ہو، تیݙیاں قیداں رہا ہو ڳئین۔ رڄ رُنا ہے کائنات دا امام۔ رات رووݨ والے امام دی آواز آندی ہے، توں ہݨ آہدیں تیݙی قید رہا ہے، تے میݙا بخت اقبال لٹا ڳیا۔ ظالما تیݙے شہر دے وچ رہیا رات روندا میں میت مشیر دا چا۔ بسم اللہ کر، زندگی ہووے۔ بسم اللہ کراں بابا، نوکر زندگی دراز ہووے۔ رو رو کے آہدے، توں ہݨ آہدیں تیݙی قید رہا ہے، تے میݙا بخت اقبال لٹا ڳیا۔ ظالما تیݙے شہر دے وچ رہیا رات روندا میں میت مشیر دا چا۔ آہدا کیڑھی ڳالھ ہے میکوں نہیں بھلدی او بھیݨ اپݨی، او ٹری میلا چولا پا کے کل شام دے وسدے، او ہسدے ہن جݙاں بھیݨ ولا دفنا۔